جميعا، وأحب بكل من شرفنا بحضوره، وأشكر لكم تلبيتكم دعوتنا. وأحب بالسادة الدكتور البروفيسور معاذ نوري والدكتور الصيدلاني خالد الصفراوي، كما أرحب بكل الجمعيات الحاضرة معنا: جمعية الناظور، جمعية الدريوش، جمعية بركان، جمعية ويسن، وجمعية الخلود المحتضنة لهذا الملتقى الجهوي الثاني للمساعدين التقنيين بالصيدلية. الإشكال اللي كاين دابا ديال الانفكسيون هنا في العالم وفي المغرب هو لي ريزيستونس باكتيري، هو أنه الميكروبات ولات كتقاوم لي زونتيبيوتيك. إذا واخا يجي انفكسيونير تعطيه لونتيبيوتيك يرجع يقول لك أودي ما دير لي والو. Ça veut dire que le microbe, le germe est résistant. Donc, il y a des infections urinaires qui sont très fréquentes, qui sont إما communautaires, في المجتمع، إما نوزوكوميال في وسط المستشفى. ولي infections urinaires هما عدة حالات très variables. إما asymptomatique, signe de microbe في الوسيط في الأول، وما عنده حتى شي عارض. asymptomatique. يديروا الكول كيلقاو انفكسيون. أو لا عنده إبيلونيفريت كومبليكي، يعني عنده حرارة 40 درجة و 40 بيتكية وسخفان. إذن كاين عدة حالات ديال الانفكسيون. إما كتكون الانفكسيون إنسان يفو با نحطو بهم وخذ هاد الدواء، خذ هاد سيبروفلوكساسين ولا خذ هاد باكتريم ولا هاد يخرج. Il faut faire très attention. Parfois, il peut se compliquer ويجي شي حالة ماشي ديالك. كما قلنا في البداية en introduction, c'est que المشكل ديال هاد لي ميكروب c'est que les résistances aux antibiotiques غادي كتطلع. وهاد لي ريزيستونس ديال لي زونتيبيوتيك هادي خايفة ديال أوروبا على حسب لي ريزيستونس. فمثلا هنا هي مثلا هذه تركيا هنا فيها لي ريزيستونس بزاف. الدول الاسكندنافيه فيها قليل. اسبانيا مصطة، فرنسا شويه، ايطاليا حتى هي مصطة، كاينين لي ريزيستونس. شحال ما طلعنا نحو الشمال شحال ما لي ريزيستونس نقصوا. تركيا هي الشامبيون ديال لي ريزيستونس. دي انفكسيون بوكو دو فيات اللي غير السبب كاين اللي ما تشربش حتى كاس ديال الماء في 24 ساعه. دونك il faut leur conseiller de boire beaucoup, d'uriner souvent, au moins 5 fois par jour, sans se retenir. Parce que il y a des femmes qui jouent maintenant, ou des fillettes aussi, qui sont nées, تخرج من الدار، ما ديرش بيبي حتى ترجع للدار. تخاف من الطواليت وتحشم وكاين اللي مخرج طوطا، كاين اللي ترقز كل وحده شنو التفسير ديالها. Alors ils se retiennent toute la journée. Et des filles, il suffit de leur dire que li j'ai qu'un petit pipi, il faut aller faire pipi, ça m'étrange. Parce qu'ils se retiennent, les urines s'infectent. Donc il faut leur demander de boire beaucoup et d'uriner beaucoup. La constipation, les infections urinaires. Tant qu'il y a la constipation chez la femme, il y a des infections urinaires. Donc l'homme, quand il fait une infection urinaire avec fièvre, ça veut dire que c'est une prostatite. La prostatite, c'est quelque chose de grave, c'est une infection très grave. Il ne faut pas lui donner de traitement, il faut l'adresser consulter. Parce qu'il est qu'un mahbous, s'il a une rétention bloquée, le pupille, l'infection, ou l'antibiotique, il risque de faire des problèmes. نسول الدكتور على اللون تاع البوله واش عنده علاقه بزانفيكسيون ايرينير وكثره التبول، يعني بحال كميه مضاعفه بحال انسان صايم وكيدخل بزاف المرات وكميه كانه يعني يشرب الماء. شي واحد مشى شي نورولوج ولا عنده 70 ما كيديروش كبير. هذه الحاله هذه ديال هاد الناش واش نقدروا نعطيوها البيسا ولا ماشي مباشرة؟ المهم أن عنده البروستات. قلت بلي لا فام انسينت لو ران ديالها توجور ديلاكي. ابخي لاكوشمون واش لو ران كيرجع عادي ولا خصها تاخذ شي إجراءات باش يرجع عادي؟ دابا اللي تقولوا سي أوري محمد لو بيسا حاليا في التعليمات الأوروبية، جمعية
الجمعية الأوروبية لجراحة المسالك البولية recommande le PSA entre 50 et 75 ans. 50 حتى 75 ما نعطيوش قبل 50 ça ne sert à rien. فوق 75 عام بلا ما نبقاو نطلبوه ça ne sert à rien. فاش من صغرنا حنا les antiseptiques urinaires en neurologie كاين aussi واش خاش en neurologie les antiseptiques ils ont disparu. Ça n'a plus de place. Les bioles avec ça. Ce n'est plus considéré comme un médicament virologique. Ça ne sert à rien. يشرب هذا الماء pardon ولا يشرب l'antiseptique c'est la même chose. Ça n'a pas démontré que c'est plus efficace que prendre de l'eau. Rien que le placebo. Donc l'antiseptique ما عندوش مكان. هذه في l'infection du bas appareil, la cystite, اللي ما فيهاش لا fièvre. Nous تكون l'infection du haut appareil qui fait la fièvre, c'est toujours un antibiotique, mais avec beaucoup plus d'attention. Ça veut dire même qu'il dit مثلا une pyélonéphrite aiguë ما غاديش تعطيها كوتري. C'est interdit, لأن شفنا بلي مارش 50%. راه 50% غادي نمشيو للقبر هذوك 50% اخرين. لأن لا pyélonéphrite إلا ما ضاعش. C'est le choc septique il est mort. La cystite إلا ما ضاعش غادي يبقى فيه حريق الماء وسيتو ما يوقع له والو. Donc pour la pyélonéphrite il faut faire un traitement. Une céphalosporine transvasation par voie injectable ou شي حاجة صحيحة. La femme enceinte dilate toujours le rein droit. ماشي غير la femme enceinte, toutes les femelles enceintes. Il y a les femelles. Et les autres espèces, il y a un moment ملي يحملوا يديلات les reins. Parce que la masse totale comprime les urtères. Et souvent c'est le rein droit. Le rein droit علاش parce que le bébé qui est à droite qui est le rein droit. Ou parce que le rein gauche qui est le côlon protégé, qui est le côlon sigmoïde, مزانر غليظ هاود من هنا. Donc واخا يتكا من هنا le sigmoïde attaque شويه على le rein protégé. Une fois la femme accouche, la dilatation disparaît légèrement. Mais parfois qu'il y a certaines femmes اللي هي elle est enceinte وعندها حجر. ويجيك انت le rein dilaté. Parfois c'est difficile. Là c'est difficile. Mais chez la femme enceinte on peut pas faire une cliché. Derrière X. On ne peut pas le faire. Donc, كتبقى شاك كنقول لها إلا كانت s'il ne souffre pas, s'il n'est pas fébrile, s'il n'y a pas d'urgence, كنقول لها إن شاء الله ملي تفكي على خير وتولدي ولا سيزاريان ولا 10-15 jours après أجي. 99% كنلقاو لو غير ولا نورمال. مي بارفوا كتلقاها واخا ولدت باقي ديلاتي. دونك كاينة حاجة أخرى. L'examen des urines est très important. يعطيك واحد المعلومات غير تشوف لي زورين ديال بحال اللي وريتكم في الخنجر. تشوفها باينه انفكسيون يشوف تشوفها مرات واش يسون روج واش يسون اكتيريك واش يسون بلونش دونك l'aspect des urines est très important. شكرا. مناسبة جد مهمة لتكريس دور المساعدين التقنيين للصيادلة بمدينة وجدة وبإقليم وجدة وبالمنطقة الشرقية وعلى الصعيد الوطني كذلك، لأن كان حضور ديال التنسيقية الوطنية للمساعدين الصيادلة. يأتي هذا اليوم في إطار التكوين الطبي المستمر، لأنها تحدثنا على موضوع مهم جدا وهو التعفنات البولية ليزانفكسيون. نظرا لما يعرفوا هذا الموضوع من كثرة، يعني هو موضوع شائع الانتشار ومن خطورات الميكروبات اللي كاينة حاليا.